اڄ بھیݨاں لے کے آئے، ضعیف والدین لے کے آئے، انہاں نوں پتہ ہے حسین دے چہلم دی مجلس ہے۔ ماں حسین دی ہائی، قبول فرماوے، تے جس دا چہلم ہووے، اس دا ذکر میرے ویروں کرݨا چاہیدا ہے۔ چہلم دے اتے ݙسݨا پوندا ہے، ماریا کیں، کیں کیں ماریا، کیویں کیویں ماریا۔ تھک نہ جاویں ہائے کر کے رووݨ آلیا۔ سارا مجمع میرے نال آؤ نا، آؤ تلہ کربلا دے اتے، سارے آ جاؤ میرے نال۔ تے او سامݨے ویکھو، 9 لکھ مارݨ آلا ہے۔ منظر بݨاویں، منظر بݨاویں، جنہاں گھر تائیں روݨا ہے۔ کتنا مارݨ آلا ہے؟ ہائے، ہائے، ہائے۔ اے تہاݙے اس روڈ اتے اللہ نہ کرے، کسے ہک بندے پچھے پنج بندے بھڄ پوݨ نا، بندے دوڑ کے نپ لیندے۔ بندے آہدے نو، حیا کرو، کلھا سمجھ کے پئے ماردے ہو۔ ڄاݨدے ہو سید الساجدین اتھے کی ویݨ کیتا؟ سید سجاد فرمایا، 12,000 بندہ میرے بابے دے گھوڑے پچھے بھڄدا رہیا۔ بھلا ہائے کرݨ آلیا، تے نچ نچ کے آہدن، لا لاؤ، ایندا غازی ماریا ڳیا۔ مرحبا، مرحبا۔ سر نہ ہلا، ہائے کر حسین تے۔ نصیب وچ ہئی تے جوانا ہائے کر حسین تے۔ جوانی چ نہ روسیں تاں کݙاں روسیں حسین مظلوم نوں؟ سید سجاد کی فرمایا؟ مولا فرمائے، شور 12,000 بندے دا۔ اور مولا فرمایا، اگر او شور تسی سݨ لیندے، کیسا شور ہے؟ گھوڑے دی زین زخمی میرا بابا۔ ہائے کر کے رووݨ آلے۔ کوئی پتہ نہیں، کوئی منت من کے بھاویں آیا ہے، بھئی شہادت مولا دی سݨنی ہے، کوئی منظوری آلا آیا ہے۔ ورنہ کدی نہیں میں پڑھدا ہائے کر کے رووݨ آلیا۔ پتہ نہیں توں کیویں کر کے عزادارا دعا منگی ہے، جیڑھے میں ویݨ شروع کر ݙتے ہن، ہائے کر کے رووݨ آلیا۔ اتے گھوڑے دی زین ہے، زین وچ زخمی حسین ہے۔ اس پاسوں زخم لڳدا ہے نا تے اس پاسے ڈھلدا ہے، اس پاسوں ماردے تے اس پاسے ڈھلدا ہے۔ ہائے کر کے رووݨ آلیا، تے حسین دا رہوار وی لڑدا ہے۔ جیڑھا قریب آ کے شبیر نوں مارݨ لڳدا ہے تاں برق رفتاری آ اوندے اتے جاندا ہے۔ اڳلے سنبھاں نال اس نوں کچل ݙیندا ہے تے 45 بندہ ماریئی۔ حسین دے گھوڑے 45 بندہ مقتل دی روایت ہے۔ اشارہ کراں، راولپنڈی نہ سمجھے تاں کون سمجھے؟ لڑدا شامیاں نال آ، ویہدا مݨ دریا۔ مرحبا، پچھ جے تاں ماتم ہو جائے۔ ہک جنازے ول ویکھدا ہا، جیندے بازو نال کوئی نہ ہے۔ ہائے کرݨ آلے، کس دا جنازہ ہے؟ المال عباس دا جنازہ ہے۔ مرحبا، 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 مرحبا۔ چہلم مظلوم کربلا دا تو بھرپور عزاداری ہونی چاہیے۔ ہائے کرݨ والا ہائے کرے، ماتم والا ماتم کرے، سنی بھرا ہائے کرے، رووے، بکا کرے، لیکن آؤ روویے رل کے حسین مظلوم نوں۔ انہاں آکھیا، زین نہیں پیا چھوڑدا حسین۔ حسین زین کیوں نہیں چھوڑ رہے؟ پیر پھسائے ہوئے رکاباں چ۔ شبیر ڄاݨدے جے میں زین توں لہہ ڳیا نا، تے او جیڑھیاں 70 قدم تے آ ڳئی، انہاں مر جاݨا ہے۔ 9 لکھ خوش ہوݨا ہے، میریاں بھیݨاں مر جاݨا ہے۔ زخمی سہی میں زین اچ تاں ہاں نا، زخمی سہی میں زین اچ تاں ہاں نا۔ ہائے کر کے رووݨ آلیا، شیش ابن ربیع تے رب دی لعنت ہووے۔ اے حرام زادہ آہدا، میں حسین نوں لاہ ݙینا، مینوں نیزہ ݙیو۔ جگر تے ہتھ رکھی عزادارا، گرمی وی ݙاڈھی ہے تے سطراں وی اوکھیاں ہن۔ اے حسین دے گھوڑے دے پچھے پچھے ٹر پیا ہے۔ جا تاڑدا رہے بھئی کتھے مارنا ہے میں نیزہ۔ چھڑاݨی اس حسین توں زین، معافی ݙیویں عزادارا، اس پورے زور نال شبیر دے پاسے وچ نیزہ۔ بھلا ہائے، ہر ڳئی گرمی، ہر ڳئی گرمی، تیرا عشق ودھ ڳیا۔ اجر بھی وݙا ای، ہائے وݙی ہے تاں اجر بھی وݙا ای۔ ہائے کر کے رووݨ آلیا، پاسے وچ نیزہ، تڑپے اکبر دا بابا۔ ہائے، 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 ہائے۔ تڑپے علی اکبر دا بابا، قدم حسین دے رکاباں چوں نکل ڳئے۔ ہائے کر کے رووݨ آلیا، تے جیڑھا اڄ تائیں نہیں رنا، مینوں جواب ݙیوے، جتھے نیزہ لڳیا ہے، کون یاد آیا ہوئے گا؟ شبیر زخمی ہتھ رکھے ہن، منہ مدینے ال کر کے آہدا ہے، اماں زہرا۔ معافی ݙیویں ہݨ ماتمیا، اماں آکھݨ واسطے جیویں منہ کھولیا، حرمل حسین دے حلق اچ تیر ماریا۔ بڑا امیر ہے جس ہائے نہیں کیتی، یاد کمبدے ہتھ کڈھ بھرا ہے۔ ہولے ہولے آواز آیا، لہیا، نماز دا ویلا ہو ڳیا۔ آ ڳئی ماتم دی صدا، آ ڳئی ماتم دی صدا۔ لہیا حسین، حسین لہیا، نماز دا ویلا، او نبی تیرا سجدہ ویکھݨ آئے۔ میرے اہل سنت جوانو، میرا تہاݙے تے سوال ہے، تہاݙا پیر کیویں لتھا ہے؟ پل اچ لتھا ہے؟ نہیں، روݨ واسطے جملہ کافی ہے، 53 منٹ لاہندا رہیا۔ مرحبا، مرحبا، قبول کر لے۔ سید ہائے نہ کرن تاں کون کریسی؟ جنازے نوں جنازے والا نہ رووے تاں ٻاہروں آ کے کون روندا ہے؟ ہائے کر کے روݨ والیا، 53 منٹ اکبر دا بابا۔ ہݨ اشارہ کردن میرے، کجھ ویر اشارہ کردن تے میں ݙس ہی چھوڑاں کتھے رہیا 53 منٹ، تیراں دیاں نوکاں تے۔ ہائے کر کے روݨ والیا، تیراں دیاں کالیاں اتے حسین، جنہاں ماریا ہے او نسے نہیں، او اتے ہی آ ڳئے۔ کوئی آہدا ہے میرا تیر سینے چ لڳیا ہے، کوئی آہدا ہے میرا گردن چ لڳیا ہے۔ قاتل نچدے ہن، حسین تڑپدا ہے۔ میں کیویں جملہ پڑھاں؟ ہائے کرݨ والیا، تھوڑی دیر بعد ہتھ ہک پاسے ڈھل ڳئے، حسین دا سر ہک پاسے ڈھل ڳیا، قدم پھر مرشد مسلماناں ساقط ہو ڳئے۔ صرف خون دے قطریاں دی آواز آ رہی ہے۔ کسے لعنتی آکھیا، ڈھول ماریے، جنگ مک ڳئی ہے۔ ہک شامی آہدا، ٹھہر میں پتہ کراں، اے جیندا ہے یا روح پرواز کر ڳیا ہے۔ کتنا ماتم ہونا میں نہیں ڄاݨدا۔ اوئے توں کیویں پتہ کرسیں؟ آہدا، میں سݙ ایسا مارنا ہے، اے جیندا ہویا تاں جواب ݙیسی۔ ہک ٹٻے تے چڑھ کے آہدا، لٹ لاؤ زینب دا۔ مرحبا، لڳے ہوئے تیراں نال۔ قدیمانہ عزاداری ہے راولپنڈی دی۔ لڳے ہوئے تیراں نال زہرا دا لال۔ فرات ال منہ کر کے آہدے، عباس، زینب تنہا رہ ڳئی ہے۔ گناہ معاف فرما۔ ٻہہ کے، کھلو کے، سیڑھیاں تے ٻہہ، جتھ جتھ کسے ہائے کیتی ہے، خدا دی ذات کرم فرما دے۔ ہتھ نہ جوڑو، میں نوکر ہاں، لٹ لو علی دیاں دھیاں دا خیمہ۔ اے آخری واری اٹھے نے حسین، اس دے بعد حسین نہیں اٹھے۔ ہائے ہائے، حسین نہیں اٹھے۔ ہݨ جو شبیر جھڑیا ہے نا، ہݨ انہاں اعلان کیتا ہے، اے ساری مجلس بھل جاویں بندیا، اے جملہ ذہن اچ رکھیں، انہاں دی تاں مرضی آئی حسین آپے ہی تڑپ تڑپ کے مر جاوے۔ جدوں انہاں ویکھے نے اتنے زخماں دے بعد وی اٹھ کے کھلو رہیا ہے حسین، کیویں برداشت کرسو؟ ہک جرنیل میدان اچ آ کے پیا آہدا ہے، سر کٹ لاؤ نہیں تے جمعہ قضا ہو جائے۔ جمعہ پڑھݨ والے ہمارے نبی دا لال۔ انجی ہتھ، انجی ہتھ دی طرف کرو نا۔ قرآن دے قاری ہمارے نبی دا لال۔ کعبے دے حاجی ہمارے زہرا دا لال۔ حوصلہ، حوصلہ بیٹا، حوصلہ۔ نہ توں کربلا ویکھی، نہ توں شام ویکھی۔ سوہݨے لڳدے ہو جوانی اچ تڑپ کے روندے۔ اللہ کدی دنیا دے غم اچ آئے نہ کرو۔ انہاں بزرگاں نوں ہی سلام ہے۔ 30، 30 سال، 35، 35 سال تاں مینوں ہو ڳئے انہاں نوں ویہدیاں۔ اڄے تائیں تہاݙے شانہ بشانہ ہائے انج کردے ہن جیویں ٻڈھڑی ماء جوان دی لاش تے روندی ہے۔ حسین تہاݙے ناں پیغام بھیڄیا، حسین 10 محرم آکھے، عزادارو، مینوں رڄ رڄ رویائے، میں تہاݙا او مظلوم امام ہاں جینوں امت روا روا کے مارے۔ کدی اکبر دا جنازہ، کدی قاسم دے ٹکڑے۔